Bismillah, wassalatu wassalamu ala rasulillah. Alors, bonjour mes chers apprenants, bonjour mes chers élèves, et surtout, surtout mes super fans, Anathani, quand vous m'aimez, moi aussi je vous aime très très fort et je vous souhaite que du succès. Ana Andy, quelques élèves qui m'avaient fait des commentaires vraiment encourageants. Ana Goulkom, merci beaucoup. Ok, Ana Wahdathani, elle m'a dit qu'elle a eu une bonne note après avoir suivi les vidéos. Ana Thani Goulha, Inch'Allah, Rabbi, Oufkak, Inch'Allah, fil baccalauréat, t'aider de très très bonnes notes. Habit Bark, je voulais seulement vous dire que à chaque fois, les Zemkom Trojo, il faut joindre la page de communauté, la page تاعي هذيك تاع قناه تاعي في اليوتيوب. راح تروحوا للكوميونيتي توجور راح تلقاو لي سوجي حلوهم ومن بعد اروحوا تشوفوا لا فيديو تاعكم. واش درتكم انيسياتيف جي اكسبليكي لي مو اسونسييل les mots essentiels et les mots usuels dans les examens ou à l'examen du baccalauréat. C'est un anayashrahtil comme quelques mots. La belle iblis, si je vous demande de faire ça, vous n'allez pas le faire. Déjà, vous n'aurez pas le temps à le faire parce que vous n'avez pas largement du temps de faire ça. Anaya, j'ai pris l'initiative. Vous dertum malcom. Inch'Allah, tkoun haja mliha likom. Idha ajbetkom, aktbou li des commentaires. Bach nzid anaya, nhassan, mchi li rani nqaddem fih. Bon. دونك حنايا واش هو هاو جاك هذا لو سوجي هذا واش رايح دير راح تشوف لو تيتغ هذو كامل خربشتهم باسكو راني عاودت لا فيديو بليزيور فوا دونك راح تشوف لو تيتغ هاو هنايا تشوف لو تيتغ ما كانش عندنا لو تيتغ ماشي هذا لو تيتغ يجي هنا تحت لي بروف عندنا لي باراغراف هاو قلنا شاك paragraphe est précédé d'un alinéa. Donc, on a les alinéas, on va les entourer, on va les dire 1, 2, 3. C'est un jeu accessoire ou un jeu, non, et je vous promets d'avoir une bonne note, je suis sûre, Inch'Allah. Mais c'est un jeu, c'est un jeu, c'est un jeu, لا لا هذه تنظم روحك تحضر عينيك يدك مخك كي شغل تولي كامل لا كونسونطراسيون تاعك كل حاجه لازم تكتب باش ما تقعدش نتايا تنسى في اكزاما كيما هذا مصيري انا كلش نكتبه ما عندي ما خسرت عندي لو جورناليست اش ان تقدر دير لوتور انا على بالي بلي لا ديبيش دو كابيلي هذه سي اون ريفو صافي هنا على بالي بلي هذا سي تان جورناليست ما عرفتش دير لوتور نورمال هنا اكتب قدامها لا سورس صافي هاني كتبنا كلش فرزت كلش خلاص رايحه نبدا انا واش ندير راح هذا لو تيكست تاعنا راح نقراه مره الاولى جو في فير لا بروميير ليكتور pour découvrir la nature du document ou bien pour découvrir le document راح كي شغل نشوف برك مانيش راح نشوف بالذكاء ولا نقرا برك ونشوف باش نشوف على واش هو يهضر ولا ومن بعد لا دوزيام ليكتور تاعي انا راح نقرا وندير هذو نقاطي راح ندير لي فراز كل فراز كومونس بار ماجيسكول اي سو تيرمين بار ان بوين سي اوكي رايحه انايا كي نعاود ندير لا دوزيام ليكتور تاعي رايحه نقرا ونفهم كل فراز على واش راهي تهضر تحبوا ديروا دي فلاش هكذا وتكتبوا الشتاب بالعربيه بالفرنسي ما يهمش المهم انا ماذا بيا اون فرونسي مي واحد نقولوا ما مش فاهم وكل ولا يسطروا برك هكذا سطروا على الافكار الاساسيه لي في كل نص خلاص انا دوكا راح ندير لكم بعد بار اكزومبل تزيدوا لا ترويزيام ليكتور باش تزيدوا تكونفيرميو هذوك الاشياء اللي راهم في رسالكم كيما هذا لو تيكست نقدروا نقراوه 3 فوا مي حنا اون فا با سيسي دو لو لير حنا اون فا فير اون ليكتور فراغمونتير يعني راح نقراو بالمرسو هذاك التيكست اللي راح نعاودو قداش من مره انا راح نعاود هذاك المرسو تاع اللي نسحقو في الجواب تاعي هذاك اللي راح نعاودو قداش من مره ماشي تيكست كامل راح يضيع لي الوقت وانا نعرف تلاميذ تاوعي
تاوعنا حنا في مقلقين حنا كامل لي بروف ولا لي زيلاف، حنا ما عندناش هذيك لا باسيونس باش نقراو باسكو حنا من بكري ما قريناش قصص ولا باش يكون عندنا هذيك لا باسيونس هذيك باش نقراو هذه ثلاث مرات ربعه خمسه سته. دونك هنا شاك مورسو راح نقراوه وحده شحال من مره. الا كان تيكست واعر واعر قراوه كاتر فوا. دونك انا خلاص راني فهمت دوكا. انا راح ندير لكم باغ اكزومبل راح ندير لا كاتريام ليكتور. الوغ بسم الله. لي ليدر افالان دالجي اي سورتو بارمي او ابان رمضان ont pensé très tôt à réunir une vaste assemblée de cadres qui permettrait au Afalan d'affirmer sa cohésion, de préciser sa doctrine et de définir concrètement ses structures organisationnelles. À la fin du mois de mars 1956, Saad Dahleb a rencontré en grand secret dans le Constantinois le chef de la zone de Zerout Youssef et son adjoint Lakhdar Ben Tobel. Et il leur a soumis cette idée, qui a été favorablement accueillie. L'Arbi Ben Mhidi, en mission au Caire à la même époque, a fait part du projet à la délégation extérieure du FLN, qui a accepté le principe d'un grand rassemblement clandestin de responsables FLN sur le sol algérien et qui a même remis à l'envoyé spécial d'Alger en prévision de cette réunion un texte politique dit rapport Kidar. Donc toujours, chofou, le Hwaij Liji, entre guillemets, هذا ça concerne pas l'auteur, ou la yhatan pour attirer l'attention. Yani bach yjbet le اللي راه يقرا باش يجبد الانتباه نتاعو بور فوكاليزي لاتونسيون على هاد الاشياء هذو اللي راه يهضر عليهم. دونك نروحو لو بون هنا شفتو هنايا راني شرحت لكم جي بري لينيسياتيف جي اكسبليكي لي مو هذو. نروحو دوكا دوزيام باراغراف. سوني سوبوندون كا لا فان دو برينتون دو 1956 كو لا بريباراسيون دو كونغري دو لا سوما entre dans une phase active. Aban Ramdan et Karim Belkacem envoient des messages à tous les chefs de zone pour leur demander d'envoyer des délégués à une rencontre préliminaire dans une forêt de la région montagneuse des Bibon aux confins de la Kabylie. La discussion sur le projet plateforme politique permet à Aban d'insister fortement sur les principes fondamentaux qui inspirent son programme. Le premier primauté politique sur le militaire est d'autant plus facilement accepté par les patrons des zones que ceux-ci sont des chefs à la fois politiques et militaires. Des militants du FLN et des combattants de la laine et que de ce fait la directive le parti commande au fusil le second principe primauté de l'intérieur sur l'extérieur fait lui aussi à unanimité car tous les chefs de maquis présents se plaignent de ne pas avoir reçu les armes et les fonds qui devaient être acheminés depuis l'Égypte et ils applaudissent au réquisitoire de Ben Tobel contre l'insuffisance de l'aide apportée par l'équipe du Caire. Bon, applaudissent هذه ماشي معناتها يصفق، يعني كشغل راهو معاه، راه معاك يتصفق الواحد يعني راك معاه. هنا يسمى سونس، كاين سونس فيغوري وكاين سونس بروبر. هذا ماشي ماشي لو سونس بروبر، لو سونس فيغوري تعبير مجازي. عبان رمضان دون سي كونديسيون نو رونكونتر اوكون اوبجيكسيون لورسكيل بروبوز دو ريدوير براتيكمون لو رول le rôle de la délégation extérieure à celui d'une sorte d'ambassade représentant le FLN à l'étranger. Le nouveau pouvoir dirigeant sera celui que créera la résistance algérienne sur le sol national. Lui seul sera habilité à traiter avec la France.
اس لا ديباش دو كابيلي هذا هضرنا عليهم خلاص خلاص انا مادام قريت نقولوا ربع مرات نروح نبدا انا نخدم لي كاسيون تاعي راح نشوفوا هنايا سو تيكست اي تيكري بور هذا النص كتب من اجل لي ليدر دو اف ال ان كي اون ريفولتي بارلي دو ليدر دو اف ال ان كي اون ريفولتي كونتر لو كولونيال لو كولونيزاتور فرونسي حنا هضرنا على لي ليدر مي ما ركزناش عليهم بزاف حنا جوست اون ا بارلي كو لي ليدر ايتي لي زاكتون ولا ايتي لي بيرسوناج كي اون انسيتي ولا كي اون انكوراجي ليدي دو لا فونداسيون دو كونغري دو لا سوما يعني هما كانوا عنصر هما كانوا اشخاص برك كانوا ساعدوا في هذا المؤتمر في مؤتمر الصومال ماشي ما نهضرناش عليهم هما اون بيرسون وقلنا وين عايشين واش داروا واش عملوا نو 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 هضرنا برك عليهم قلنا باللي هما اللي جاتهم الفكره باش اسسوا هذا الحزب بارلي دو لا فونداسيون تاسيس du congrès de la SOMAM et de ses objectifs. Eh, hadarna ala le congrès du mli bdina w hna nahdro ali hatta min khalasna ay haja hadarna aliha en relation ma le congrès de la SOMAM. Parle du rôle joué par la délégation extérieure hadi hadarna alihom mais fikra bark. C'était une idée accessoire, machi une idée essentielle. Sa fi wina hal fikra hadi hiya el fikra ntaana. روحوا دركا لا فان دو موا دو مارس 1956 هو يطلب لك الفيديستوار ويقدر يطلب لك النتيجه نتاعو يقدر احنا هنا في هذا السوجي كاين غير هكذا هذه سهله اكل هذه لازم ما تضيعش الفرصه تاعك واش راح دير رايح تروح طون كادري هذا الوسمو هذه لا دات لا ميم دات اللي راهي هنايا نفسها هاي تهزها وتحوس وراهي تنكادريهم هاني انكادريتهم في زوج ومن بعد واش راح ندير رايحه نشوف اسكو ليفينمون هذا جاي من بعد ولا جاي من قبل انا راني على حسب واش راني نشوف باللي هذا راه جاي بعد نقطه صافي ليفينمون تاعو يقدر يجي منا يقدر يجي مورا هذا النقطه هو واش عطى لي ا لا فان دو موا دو مارس 1956 عطى لي لو طون دو لاكسيون يعني في عطى لي وقت زمن في الوسمو زمن نتاع دونك راني نسيت وين كنت صافي هنايا وعطانا لي دات هذو حنا راح نحوسو عطانا لو طون برك تاع لو ديغولمون دو ليفينمون حنا نحوسو شكون وين واش هو دونك راح نحوسو على البيرسوناج وراح نحوسو او سو ديغو لاكسيون وراح نحوسو باغ اكزومبل نقدروا دي فوا نحطو دي كونسيكونس دي فوا بصح ما يهموناش هذو ما عطاوناش هما اذا كانوا مهمين هذو لي كونسيكونس نحطو واش هو ها هو ا لا فان دو موا دو مارس 1956 سعد دحلب ها هو a rencontré en grand secret dans le Constantinois le chef de la zone de Zirout Youssef et son adjoint l'Akhdar Bentobel. Il leur a soumis cette idée qui a été favorablement accueillie. هذه كي ايتي فافورابلمون اكوي نقدر نحيها و باسكو علاه الي اكسيسوار هنا الكاركتيريز برك هذا ليفينمون دونك هذا هو الاولى الدوزيام que la préparation du congrès de la SOMAM entre dans une phase active. هذه هي اللي تهمنا الدوزيام. صافي نروحو دركا لا كيسيون نيميرو 3. Quelle a été l'origine de la création du congrès de la SOMAM? ما هو مصدر ولا لا كوز سبب منين جات الفكره يعني المصدر. Quelle a été l'origine Alors, nous allons à la question. Quelle a été l'origine de la création du congrès de la SOMAM qui m'a dit que c'est le masdar, c'est le fikra, d'où provient l'idée. Nous allons voir les leaders FLN d'Alger et surtout parmi eux, Abben Ramadan, ont pensé très tôt à réunir une vaste assemblée de cadres qui permettrait au FLN d'affirmer sa cohésion et de préciser sa doctrine.
صافي هنا اللي بداو يخمو باش يديروا لا دوكترين نتاعهم، هذا لو كونغري هذا ولا صافي. هذه هي الجواب تاعنا لي ليدر افلا اي سورتو حتى دو ديفينير حتى الاورغانيزاسيونيل، هذا هو الجواب نتاعنا. نروحو دركا و صافي واش راح نلقى؟ لازم نلقى هنا مكان، نلقى اليو اليو دو لاكسيون. صافي هنايا باردون نلقاو ان ليو، نروحو نحوسو و سو سون ريوني ريوني لي ديليغي دو اف ان بور ديسكوتي لي برانسيب، نسطر على لي برانسيب دو سو بروجي ريوني او او. نروح نحوس هنا في النص نتاعي وين رايحه نلقى؟ شوفوا هنايا بان رمضان بالقاسم انفوا دي ميساج ا تو لي شيف دو زون بور لور دوموندي دونفواي دي ديليغي ا اون رونكونتر. ها رونكونتر هي ريوني dans une forêt dans une forêt de la région montagneuse des Bibons aux confins de la Kabylie. هنا عندي ان ليو هاهو وسما هنا رايحين رونكونتر هي ريوني هي التقاء اولي تاع هذو لي شاف هذو وينهم هما راهم عبان رمضان كريم بالقاسم هما لي ليدر صافي وين تلاقاو دو لا ريجيون مونتانيوز دي بيبون كونفا هاي وراهي. نروحو دركا لا كيسيون نيميرو 3 لا كيسيون نيميرو 3 لا 5. دون لو تيكست اون ايفوك نذكر que Zirout Youssef et son adjoint Khadr Ben Tobel ont vraiment encouragé l'idée proposée par les membres du FLN. هذه الهضره نتاع لوتور ما كانش هذه الهضره اللي راه يهضر فيها ما كانشها في النص، حنا رايحين نلقاوها في النص تشبه لها يعني ليكيفالون تاعها، رايحين نلقاو ليكيفالون. واش هو ليكيفالون؟ هو المرادف كي شغل نفس الفكره. Relevez la phrase qui le dit، استخرج الجمله التي تقول نفس الشيء. رايحين نحوسو احنا في الـ في الـ في النص تاعنا ونلقاوها لو مون هاي كي ا اي تي. بون هنا ما ديروش هنا لي سوجي تاع الباك وتاع يكونوا لي سوجي تاع الباك الاسئله نتاعهم منظمين اكثر من الاسئله تاع الاخر، شغل هما يروحوا بالتسلسل مي ولا غير كاين دي فوا دي سوجي نلقاهم ثاني فيهم شويه يروح لهنا ويعاود يولي ساعات لهنا، مي لا بلوبار دي طون يروحوا بالتسلسل مي ماشي دائما. راني نقول لكم باسكو راني شفت قداش من سوجي بار اكزومبل يخرج الجواب منها ويعاود يولي السؤال لي موراه يعاود تخرج الجواب يعني من الباراغراف اللي قبله، يعني ما تامنوش نتوما برك شوفوا برك لي موكلي تاعكم. بون روحو هنايا وين راهي لي ليدر افلا صافي خرجنا حنا هذيك الجمله. هذه نخليها شويه خليها هي مع الاخرين، دائما حنا نشوفوا الاسئله الساهلين نجاوبوا عليهم والواعرين نخلوهم شويه، ماشي واعرين هذو يطلبونا شويه يحكمونا اليد برك. نعاود نولي لهذه باش نتاكد ندير هذا الجواب تاعي، يعني هو نورمالمون ما نديرش، انا بغيت حتى نتوالفوا هذاك النص مليح ومن بعد تكونوا متاكدين 100% باللي هذا هو الجواب تاعك ونروح ونحط عليه الجواب. نزيد نعاود نولي لهنا 7 سوني سوبوندون صافي هذه نخليها قلت لكم سوني سوبوندون كالا فان دو برينتون دو 1956 ها هي اونتر دون اون فاز اكتيف. سيت فراز فو دير هذه الجمله تعني ماذا تعني؟ Ce n'est cependant qu'à la fin du printemps de 1956 que la préparation du congrès de la SOMAM entre dans une phase de concrétisation, يعني بدات تجسد بدات تكون في الواقع ولا entre dans une phase d'achèvement يعني دخلت في الانتهاء خلصت هي خلاص. ها هي وراهي الجواب نتاعي phase active يعني بدات تتفاعل. هذه كيما هكذا هذه هي الجواب نتاعي. Relevez dans le texte deux marques de subjectivité, puis donnez, pardon, puis donnez leur nature grammaticale. يعني تمد
la nature تاعهم. Est-ce que adjectif qualificatif تسميه ou là par exemple adverbe indéfini ou là كاين بزاف الاسماء. راني درت الحصه تاع لي مارك دو سوبجكتيفيتي, روحوا راكم تلقاوها. راني درتها في الارغومونتاتيف ودرتها في الهيستوريك. استخرج من النص 2 اشارات ذاتيه للكاتب. يعني واش هو ذاتيه؟ يعني هو حضوره سواء في الراي تاعو ولا حضوره ديريكتومون بلي برونو بالضمائر. هنا نخرجو, هاني خرجت لكم هنايا في كاين بزاف. هاي واش من سؤال 8 راني دو توت فاصون نخلي لكم الاجوبه نتاعكم نحطها لكم في الكوميونيتي. لازم تعسوا روحكم. دو مارك دو سوبجيكتيفيتي عندنا بار اكزومبل تقدر تخرج لادفيرب فافورابلمون فورتمون surtout ثاني adverbe superlatif très adjectif indéfini tout quelque adjectif qualificatif montagneuse vaste indicateur de temps. هما شوفوا لي adjectifs qualificatifs surtout كيما هادو شويه ما تركزوش عليهم, ركزوا par exemple على كيما courageuse كيما. Donc les verbes de modalité devait devoir, هذا سي لو فيرب devoir, le rassemblement. نو خلاص هنا خلصنا الجواب تاعنا. بون هذو لي مارك دو سوبجيكتيفيتي سون في التكست هذا راه ماهمش يعني ماهمش يوضحو مليح لوتور, سما ماهمش قويين بزاف. نروحو دركا للكونديسيونيل 10 relevé dans le texte qui permettrait au FLN d'affirmer ce conditionnel exprime la certitude التأكيد, le futur dans le passé مستقبل في الماضي ou là un doute ou là الشك. هو الكونديسيونيل مستحيل يعبر لي على التأكيد, هو c'est un mode d'incertitude كيما le conditionnel. صافي هذا نحيو مستبعد, هذا مستبعد. Le futur dans le passé, donc on chauffe ou là le doute. هذه الحصة ثانية راني درتها ومهمة جدا, روحوا شوفوها. Elle est très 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 importante où le conditionnel دائما داخل. روحوا نشوفوا لكن اللي قبله في الماضي. De cadre qui permettrait, روحوا نشوفوا الفعل اللي جاي قبله, l'action اللي جاية, le verbe اللي جاي قبله. ها, en penser, passé, composer. صافي هذا passé, صافي هو un futur dans le passé, هو الجواب الصحيح. Dans ce texte, l'auteur veut témoigner de l'atrocité des Français dans la Kabylie. Est-ce que راه يعطينا شهادة, راه واحد يشهد باللي ها واش صرا. ما كانش منها, ما عندناش جو وما عندناش لي تيموانياج تاع عباد واحد اخرين. كان بار اكزومبل جابنا كريم بالقاسم ها واش قال ولا بن طوبيل ها واش قال, صح يولي تيموانياج. روندغ اوماج عبان رمضان يو ديليغي دو اف ال ان, اسكو راه يكرم فيهم, راه يقول سي كوراجو سي جون كي ايتي لو سيمبول دو لا ليبرتي, اسكو شكرهم ولا دير فوكابولير ميليوراتيف؟ ما دارش, ماهوش خطأ. ريتابلير اون فيريتي, اسكو راه يصحح في الحقائق؟ اسكو راه يقول لا رياليتي سوني با سا؟ اسكو يقول بار اكزومبل لي فري كوز ها هما شي هما؟ اسكو يقول سوني كان بريتيكست؟ اسكو ماهوش راه يقول, خطا ماهوش. دينونسي لاتروسيتي دي فرونسي, اسكو راه يستعملنا في دي ان فوكابولير بيجوراتيف؟ يعني راه يقول لنا باللي هادو كانوا سوفاج كانوا هكذا, ما قالناش. Donner des informations sur la création du congrès de la SOMA, صحيح. هو راه يعطينا برك في المعلومات نتاعو, مالغري لوبجيكتيفيتي تاعو ماشي طالعه يعني, مي نقولوا زعما ماشي
المهم مقبوله طالعه يعني في النيفو نتاع لي زانفورماسيون راهي مليحه. صافي هنا راه يمد لنا في المعلومات. شوف هو كيقول لكم كالي لا فيزي كومونيكاتيف دي تيكست، هاي اي فيزي تاع ليستوريك هذه هي بصح. هاو كي يعطي لك لو شوا هادو الله لازم تعرفوهم باش تعرفوا تخيروا واش هما هادو. بون هذه يعني رانا شرحنا كلش، دوكا راح نروحوا للكونترون دي تاعنا نديرو لو تيكست بريزون اي سون تيتر اكري بار اش اس اكستري دو لا ديبيش دو كابيلي بارل دان تام تريز امبورطون كي اي لو كونغري دو لا سوما. Par exemple, l'auteur nous a dit que les leaders de FLN, et surtout parmi eux, la doctrine est telle. Par exemple, les deux dates. Il ajoute que à la fin, que Saad Dehleb a rencontré en grand secret à la fin du mois de. Il, par exemple, N'Golo, il informe que ce n'est cependant qu'à la fin du printemps 1956 que il a cité les deux primautés du congrès de la Somme. Dans le texte, l'auteur veut nous donner des informations sur la fondation ou la création du congrès de la Somme. Je vais vous laisser complètement le compte rendu. Je vais vous donner même les productions de l'autre. Je vais vous donner les productions de l'autre. Je vais vous donner la communauté. Je vais vous donner, je vous ai aidé à améliorer votre compréhension. نخليكم ونقول لكم سلام.